السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ امید کرینداں تساں ٹھیک ٹھاک ہوسو۔ تساں ݙیہدے پئے ہو میݙے یوٹیوب چینل زنگلانی آفیشل۔ اڄ دا ولاگ ہے، تہاکوں ݙسیا سے چݨے دے بارے اور پہاڑ دا علاقہ تہاکوں ݙکھلیسوں۔ ہݨ اساں ڄلدے پیوں چݨے ݙکھالݨ واسطے۔ اڄ میݙے کٹھے سنگتی رل پئے، او آکھے میں ڄلداں۔ اے ہے میݙا ملیر، ایندا ناں ہے اسحاق زنگلانی۔ اور اے اپݨا تعارف آپ ݙسیسی۔ محمد اسحاق۔ اے علاقے دے بارے ݙسیسو۔ پتے زئی۔ پتے زئی۔ دلانا۔ پہلے اتھاں غربت ہوندا ہا یا نہ؟ پہلے غربت ہا۔ ہݨ ماشاءاللہ۔ ہݨ اللہ قابو تھی ڳیوں۔ ہاں، ہݨ گزارا ہے، کݨک شݨک رہے پیوں۔ جی۔ دا پئے۔ ہاؤ۔ ٻیا حالات کنے، نہ کم ہے نہ کوئی کشے اتھاں ہے۔ یا پہلے پاݨی دی کمی ہوندا ہا، ایویں نا؟ ہاں، پہلے کمی ہوندا پاݨی دا۔ ہݨ بور ماشاءاللہ لڳ ڳئے نا؟ ہاں، ہݨ بور لڳ ڳئے۔ ہمت ہے۔ تساں آپ حال سݨاؤ۔ اے ویور تاں الحمدللہ ٹھیک ٹھاک ہوسن۔ ݙسیسو سائیں کمنٹ اچ تہاکوں ویڈیو کیویں لڳدا پئے۔ ہݨ اساں ڄلدے پیوں، تہاکوں چݨے ݙکھلیسوں۔ اور انہیں کوں کت دا پاݨی ݙیندوں؟ بور دا ݙیندوں۔ نیں دا، ایویں نا؟ نیں دا ݙیندوں۔ ہاں، توں پراݨا جوانی اتھاں رہندا ہاویں، اساں نویں آئے ودوں۔ رب نیں دا پاݨی ݙیندوں، ہݨ ای جیلے وݙا تھیسی، پچھے کپیسوں ایکوں، ݙیہدا پئے چھوٹا ہے۔ جی ہاں۔ ماشاءاللہ چݨے دا صحیح ہن۔ ہاں، انہیں کوں چݨے ݙکھالوں۔ ہاں۔ اے تاں ہݨ چݨے دے قریب پہنچ ڳیوں، تہاکوں چݨے وغیرہ ݙکھلیسوں۔ اے میݙا ملیر کٹھے محمد اسحاق زنگلانی۔ اے ہݨ تہاکوں چݨے بارے ݙسیسی، کیویں رہاوݨے ہن، کیویں انہیں کوں پاݨی ݙیوݨا ہے، نہیں ݙیوݨا، اے تہاکوں سارا کجھ ݙسیسی۔ ہاں دا اسحاق۔ پہلے یو پاݨی ݙیندوں ایکوں، وکڑا ٻدھیسوں۔ جی۔ پچھے وکڑا ٻدھ کے ایکوں پاݨی ݙیسوں، تقریباً اے ویسی مہینہ۔ جی۔ پہلے نہیں سکدا، جیلے پاݨی پیسی پچھے سکسی، ایکوں رہیسوں۔ ادا ایکوں ݙو ہوسن ایندا نالی دا۔ جی۔ داݨے سٹیسی۔ سݨدا پئیں؟ جا سݨدے پن ویور، او کمنٹ ݙسیسن کیویں لڳدا پئے انہیں کوں۔ ہاں، ہݨ ایہو سرم رہی پیوں، ݙیہدا پئیں؟ چنڳا لڳدا پئے؟ الحمدللہ، سرم وی چنڳا ہے، ویور کوں وی چنڳا لڳدا۔ پہاڑ ݙیہدا پئے، پہاڑ۔ جا پہاڑ ہی نظردا پئے تاں۔ ہاں۔ چنڳا لڳدا پئے۔ جا۔ اے جیر ویلے پکدے، انہیں کوں تھریشر نال ڳہیسن یا ایویں؟ اے دا تھریشر نال۔ تھریشر نال ہے۔ ماشاءاللہ، داݨے انہیں دا ڈھیر نکلدا پیا ہوسی۔ تھیسی ݙو بورے، ترے بورے۔ ماشاءاللہ۔ ہاں۔ مہنگائی ہے ایویں نا؟ ہاں۔ اے دا مہنگا ہے۔ 7000، 7، 8000 دا لڳا پئے۔ ماشاءاللہ۔ مہنگائی کوں زور ہے ایویں نا؟ ہاں۔ ویور ہݨ ݙیہدے پئے ہوسو، اے پھل وغیرہ چاندے پئن۔ ہݨ ماشاءاللہ اے تیار ہن، کجھ کھن چݨے چاتی پئن۔ اے ݙیہدے پیو، چݨے چاتی پئن۔ ماشاءاللہ ہݨ تیار ہن۔ جی۔ ہاں، ڈڈھے تھیا پئن، حالے کچے ہن، ہݨ تیار ہن، مہینہ کھن دیر ہن۔ 2 مہینہ کراندا پئے۔ سݨدا پئے۔ جی۔ تے ݙیکھ اللہ تعالیٰ کیویں بݨایا ہے۔ ماشاءاللہ خوبصورت ہن۔ ہاں۔ ہݨ پھل چاتے پئن، اے علاقہ خوبصورت نظردا پئے، سرم رہادی پئن۔ ماشاءاللہ۔ سرم ڳݙیندا پئے ہیں۔ جی ہاں۔ ٻیا حال ݙیسو، زمین وغیرہ رہادے پیو نا؟ ہاں۔ زمین وغیرہ، کݨک۔ ہاں۔ کݨک دا اتھاں ہی کینی، او اݙو ہن۔ اپݨے علاقے ہیں۔ ہاں، اے اپݨا علاقہ ہے، اتھاں ہݨ ٹورا لاوݨ۔ زمین ساݙا تے نہیں نا۔ ٹورا لاوݨ ہے۔ ہاں، ٹورا لاوݨ ہے۔ ماشاءاللہ۔ چکر مکر لیندا پیوں۔ جی۔ پہلے تے کیا، اُنہالے تے کیا نہیں، سیالے وچ تھیندے نے۔ اُنہالے تے سکھ سالی اتھاں ایویں نا۔ عذاب ہے، اُنہالے پاݨی نہیں ملدا، گھٹ ملدے پیوݨ جوڳا۔ مولا وی گھندا پئے کو دا۔ مولے گھندا پئے؟ چلو ݙکھلیسوں ویوریں کوں۔ ہݨ انہیں کوں کیا ݙیویجے، سپرے وغیرہ، کھاد؟ بارش ہوسی تے پچھے۔ بارش آپے ختم تھی ہے۔ ہݨ اللہ وارث ہے نا۔ اے رہاوݨے نیں دے پاݨی نال، ایویں نا، بارش دے پاݨی نال۔ انہیں کوں بور دا پاݨی نہیں ݙیوݨا۔ بور دا پاݨی نہیں ݙیوݨا۔ جی۔ بور دا پاݨی آندا نہیں دا۔ نہیں آندا ہے۔ ہاں، اے سڑے ویسن۔ ہاں، سڑے ویسن۔ ہݨ اے بارش آوسے تے مولا انہیں دا ختم تھیسی۔ پچھے مولا ختم تھی ویسی۔ سنگت، اے چݨے دے بارے ضرور ݙسیسو، تہاکوں چݨے کیویں لڳے ہن، اور کمنٹ اچ ݙسیسو، علاقے ݙسیسو، اے تہاکوں کیویں علاقہ لڳے۔ ساکوں تاں زبردست لڳے۔ ویور، تہاکوں چݨے وغیرہ کیویں ہن؟ اچھے ہن یا کمزور ہن، کیویں ہن؟ ہݨ ماشاءاللہ او اسحاق بھائی آہدا پیا، میں شعر آہداں، ݙوہڑے آہداں، او اے سݨسو۔ ہاں بھائی اسحاق جنگلانی۔ مار توں مار ہک۔ مار۔ مار، مار، مار۔ توں آکھسیں ولا اساں کوشش کریسوں۔ مار، مار ہک۔ آکھ۔ نہ، نہ، مار توں۔ سوچ ڳیا نا۔ نہ، نہ، مار ہک۔ کوئی تاں آکھ۔ نہ، نہ، توں مار ہک، توں مار۔ آکھ۔ توں مار ہک۔ جیڑھا آوے۔ توں مار۔ مار۔ نہ، نہ، توں مار ہک۔ چلو سوچ ڳئے نا۔ ویور آلے سوچݨ ݙیوسے۔ بعد میں تہاکوں ݙوہڑے سݨویسے، شعر سݨویسے، ماشاءاللہ اچھے شعر ہوسن، اچھے ݙوہڑے ہوسن۔ حالے سوچیندا پئے، جیڑھے ویلے ایندے ذہن اچ آوسے تہاکوں شعر سݨویسے۔ فی الحال تہاکوں چݨے ݙکھلیسوں اچھی طرح تے۔ ویور میݙے ملیر کوں ݙوہڑے بھل ویندن۔ اون٘لے آہدا پیا میکوں شعر ہی آندن، ہݨ آہدے میکوں بھل ڳئن۔ ملیر آندن تاں آکھ، ویور بھالے تے ٻیٹھن۔ ادا تھوڑا تھوڑا آندے تے ڈھیر نہیں آندا۔ جتنا آوے نہیں آکھ۔ ساواں چڑھدا پیا نا۔ یہ ساواں دور کرنا۔ وطن وسیب وچ اساں ݙٹھے سے یار۔ واہ۔ آندا پئیں۔ ملدا نہ ہا۔ اساں رو رو کو ݙیکھ گھدے سے۔ نہیں ہوندے ہیں۔ تاج نہیں دے۔ سنگت، ہݨ اساں ڄلدے پیوں کوئی چنڳی جاہ تے، جتھاں خوبصورت جگہ ہوئے، اتھاں اسحاق بھائی ݙوہڑے آکھسی، شعر آکھسی، زبردست شعر ہوسن، زبردست ݙوہڑے ہوسن، خوبصورت۔ ہݨ یاد کر گھدن سے، آہدے خوبصورت جگہ جا تے ڄل ٻہسوں، اتھائیں ݙوہڑے آکھسوں، شعر آکھسوں۔ تساں ساݙے نال رہسو، تہاݙے محبت دا اظہار کریسوں۔ ہݨ ماشاءاللہ خوبصورت جگہ تاݨی پہنچ ڳیوں۔ ملیر آہدے میں اتھاں وینداں، سرم ہوون، خوبصورت جگہ ہووے۔ ادا سرم ݙیہدا پئے، ہݨ پل چاتی پئے۔ ماشاءاللہ۔ ہاں، سرم ہݨ چنڳے نا۔ بھئی، انہیں کوئی دیر ہے جاݨی ہے نا۔ ہاں، ایکوں دیر ہے نا، ایکوں آ جاݨا۔ تقریباً مہینہ کھن، مہینہ 20 ݙیہاڑ، 15 ݙیہاڑ دیر ہے۔ انہیں دے مہینہ ہے، او لڳ ویسی پکݨ تاݨی، ہے نا؟ ہاں۔ انہیں the rate زیادہ ہے۔ ایں دا تاں 9000 تے ڳیا کھڑے، 9000 تے۔ مݨ۔ بورا پتہ کیویں؟ بورا تاں مہنگا ہوسے۔ ہاں، تاں مہنگا ہوسے۔ ہݨ کتھاں ٻہسو؟ ویوریں کوں ݙوہڑے شعر۔ ہاں، تاں بند ہݨ شعر مار ملے سون ݙوہڑے۔ زبردست ماریں۔ ویوریں کوں پسند آون۔ ہاں۔ چنڳا لڳدا پئے۔ اے جگہ چنڳا نہیں؟ ہاں۔ ہݨ لے جی یارا، میکوں غربت لڳ ڳئی، سنگت میکوں چھوڑ ڳئن۔ کھل کھل بڈ ویندا، اپݨا یار گزریندا پیوں۔ واہ۔ غربت اے کہیں دے نال نہ تھیوے۔ ہاں۔ ٻئے آندے نے تاں آکھ۔ ایہو یار، تیکوں اساں غربت میکوں چھوڑ ڳئے۔ واہ۔ ویور اسحاق ملیر آہدے، توں ہک ݙوہڑا مار، پچھے میں مرینداں۔ اساں مریندے پیوں، تہاکوں پسند آوے یا نہ آوے، اے کمنٹ ضرور ݙسیسو۔ اے غربت ہݨ تاں بس کر، ساݙے لکھاں جیہاں یار ونڄائے نی۔ واہ بھائی واہ۔ ہݨ توں آکھ ملیر۔ چھوڑ ڳئے یار، وطن وسیب دا لکھاں جیہے یار بݨائے نے۔ واہ۔ رستے وچ ݙٹھے وی میں یارا مل میکوں آکھے، تیݙا ملݨ دا ضرورت میکوں کینی۔ واہ واہ۔ کمنٹ ݙسیسو ویور تہاکوں کیویں لڳدے پئن ݙوہڑے میݙے ملیر بھائی دے۔ میݙا ملیر آہدا پئے میں بلوچکی اچ آہداں ہک ݙو شعر۔ او یار، ویور پسند کریسن، پتہ کینا، میں تاں آکھے میں توں آکھ، ویور آپے پسند کریسن۔ انشاءاللہ انہیں کوں چنڳا لڳسی۔ ہاں۔ بلوچکی غزل ہے، ٻہوں خوبصورت ہے۔ آکھسو ملیر۔ خوشیں دبئی توں خوش کنڈریال ہاں، ݙکھڑاں نے یارا میں گریہاں گزاراں۔ واہ۔ ہݨ ویور ایندا تہاکوں سمجھ آیا ہوسی۔ آہدے توں اپݨے دبئی دے ریال خوش کر، اساں غربت اچ ٹھیک ہیسے۔ ٻئے نہیں آندے ملیر؟ نہ، نہ، میکوں تھوڑے تھوڑے آندے نا، توں ہݨ مار۔ میکوں نہیں آندے، ہک آندا او تاں آکھے میں۔ نہیں آندا تیکوں، ہیں؟ جی ہاں۔ ٻیا آندے۔ تھوڑا تھوڑا مار ہک۔ سوچ۔ ہک تے مار۔ چلو ہک ٻیا مار۔ ہاں، ہک توں مار۔ پچھے بس کریں۔ ہݨ ہک توں مار، کوں پچھے میں مرنا۔ میکوں نہیں آندے، آوے نا تے میں آکھاں نا۔ ارے ہک مار توں۔ نہیں آندے ملیر۔ ہک تاں ہوسی، ݙو ہوسی، ترے ہوسن۔ روندا نے تیکوں۔ نہیں آندے، آوے نا تے میں ویوریں کوں سݨاواں ہا۔ چلو ہک سݨ گھدے نے۔ ہاں، ہک سݨ گھدے نے۔ ہاں۔ ویور تہاکوں کیویں لڳے علاقہ اور چݨے کیویں لڳے ہن؟ میݙے ملیر بھائی دے ݙوہڑے تہاکوں کیویں لڳے ہن؟ ساکوں تے چنڳے لڳے ہن، ٻہوں خوبصورت ݙوہڑے ہن۔ کوئی کمنٹ ݙسیسو۔ اڄ دا ولاگ ایہو ہا۔ ہݨ کل کوں ملسوں انشاءاللہ پہاڑیں دے قریب۔ اللہ حافظ۔